ቢራቢሮ እንታይ ማለት እዩ? ፅምብላሊዕ ፅምብላሊዕ ማለት እዩ? ያ لا በአማርኛ ቢራቢሮ ፅምብላሊዕ ቢራቢሮ ያ ፅምብላሊዕ እዩ። what the fuck አይፈለጥኩኝ ነራ ነዳ አንቺ ጌም ትጫወቻለሽ? እኔ ያ ዛሬ እሺ ኦኬ መሰብ ደን ወስኻው ከለና مش معرفون صحبامو من يوردانوس مش صحبه ماشي دلك حسب صحاب ماشي تسوي ني يوردان لا وصبالا ني برو اجي كنت دعن نسخه مس من يشكا مس دسي كمان قام كاليك ويوردا تخرج يا قديا كمان قاعد شال لمج انا سعد لي انت خولنا بايز مصاغوالت كلن يخري انت يتصقم نو دسي قبتوش الله هون يالش የት ነው የምትኖረው? እዚህ ምድር ላይ خلينا نقدر بحال እንደዚህ ከኔ ጋር ትሆኛለሽ ወይ ከደይብ ጋር ቼንጅ እናድርገው? ሁለቱም أنا أتذكر هالناس أمحرني يدخل برو زي أميل كاتردادا حاول ني تغليا how we feel with me with Yorda with Amora Samai wow تاب غورس كأمورا واي سماي no إنيا fight game بام كمانجا ሶስት እወዳለሁ يا ሶስት እወዳለሁ ግን አንድ ምረጥ አንድ ሶስት እወዳለሁ በቃ ከሶስት ጋር ተጨነቀ كذي هذا كيف الله أقدفه ነይ ስለ መውዳት አይደለም ስለ መጫወት ከማን ጋር ደስ ከኔ ጋር ትሆኛለሽ? ኦኬ ከኔ ጋር ትሆኛለሽ? ነይ ኒት መውዳት አንተ ኖት አንተ እንዳይና አንገራ ነው አይደለም ጌም ጋር ከኔ ጋር ትሆኛለሽ። እነሱም ሁለት እኔና አንቺ ኦኬ ሶስት እወዳለሁ ወደ ኃይለ ነይ ኒት ሶስ ያ ሶስ ይወዳሉ ሶስ ደግሞ ያንቺ ይወዳሉ ግን ከማን ጋር ትቆሚያለሽ? አንተ አዋ ምን ጀመርና ደቅሾ እኔ በቃ ልጊ ወይ ከዴቭ ጋር ቼንጅ እናድርገው። ሰው ትቀይራለሽ ወይ ከኔ ጋር ትሆኛለሽ አንቺ? እሺ በቃ አዎ እሺ አዎ ኦኬ በቃ አክሰፕት አድርጊ ችግር የለም አው ጥራይ ትብላላ ደሃን ምሰኻ ኮይናላ ምስ ይርዳ ኮይናላ ክልቲያተና ጓልት ክልቲያትና ወዳት هو إذا تجفجفنا ነይ እሳ ክስታ ያለው ታይምስ ወላ ስኺ ኸባና አለው ኺ ሰናይ ዲ መጀመሪያ ነበር ባቋ አይደለ ሰላም ዲንች በላ በኦፕሽን ነው ኦፕሽን አለ ኦኬ ከማይ ታበባን ኦፕሽን አለ ኦፕሽን ቅጣት ከማይ ናይም ተብል ከሚታጽፍ ዘለው ታግረፉ ከማይ ዋይ ደሴ محرر አንተ ፈረስ ሰውሊ ቅጣት አለ ቅጣት ኤቭሪቲንግ ቲንክ ዩ ማሪ ኤሪያ ጭንቅላጤ አንተ ጭንቅላጤ ጥሩ ኦኬ ግን ቅጣት አለ ኦፕሽን like Colgate or something egg I don't know what you choose ዶሮወጥ okay ዶሮወጥ من بزعبه ዶሮወጥ ዛሬ በእጂ ቅጣት ማለት ገብቶሻላ? ይሄ ገብተኛ ተረዲው አኩኒ ዶሮወጥ አንቺ ለምን እንደዚህ ትጨፍራለሽ? አጋላ ባጋታ ጋላ ገላጋታ ከታከ what is that ወራገኛ ፓናሽመንት አለ አው ሁሉም ሁሉም ነይ ፓናሽመንት አለ ታይ እንደ አለ 25 ፍላወር ይحوات شحن 600 سبسي 25 فلاور نبلكم ማለት ፊዮር አባይ ፊዮር ስደሩ ኖርማል ልብ ስደሩ ደሞ ባን ኸዲስ فلاور حوات ጊዜ ብለን فلاور كلكم حنتين بلالنا يا داونا وጣ
يا دونا زرق احنا نزربكم على دام حوات جزيلن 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 نغيب Thank you. بقى نملس دوغي استاي تقارص ايش وين تقتل ملسو اوكي ምንድነው ተበለ ዳብል አይመላም አይዞሽ አንተ ዳብል አይመላም እጃዋ ተቀያየር ዳብል አይሞላም ዳብል ካልመላ ይመለሳል እንቅላት ሰራ አገባኛም ነኔ ዳብል ካልመላ ይመለሳል ይحوات ታብታብ ባግወሩ አብጀላ ተሽሐሰብ ታብታብ ግበር تكون لوتا تاب guys كلكم everybody تاب سكرين شير بليز تلكني يوردا سايكون كون تاب نغوري يزلون زلهم زم زبز يا مو تاب غور guys لا ما بحب تاب غور حوات ديف ዛሬ አዲስ ጭንቅላጤ ያንቺ አይ አንተ እኔ አዲስ ጭንቅላት የለም ይሄ ጭንቅላት የጥንት የድሮ ጭንቅላት ነው ዶሮዋት የለኝ ጋይስ ታታባን ሁሉም this brain is for long time when I bore coming with me ግን አዲስ ጭንቅላጤ ዛሬ ወንድ አዲስ ጭንቅላት ነይ አንተ አዲስ ጭንቅላጤ ዛሬ ያ በቃ ያ ኦኬ ያ ጎበዝ ነይ this እሱ አምሐርኛ ይችላል እሷ አምሐርኛ ትችላለሽ thank you bro መንታ thank you bro thank you ادم شتا وسرح مسلا تقبل كم انت حد فيوري حسب thank you مانچ ايغاك بليز نديامو جايز ساعتي بنا نديامو جايز اسكن نخيل كلهم جايز نديامو حبه فلور جايز نديامو نخيل بليز ساعتي بنا جايز نديامو نخيل جايز يا اخو لا ساعتي بدنا جايز نخيل بليز نخيل جايز بليز عصرت تليفون دامو جايز دامو بليز جايز حمشت بليز حي انا منك حي يا شباب بليز بالله حج بخطئ جايز ساعتي بدنا نخيل جايز دامو بدابلي دي حساب جايز نخيل دامو جايز بدابلي دي حساب دامو سمع عيني ثانك يو سو ماتش دامو نخيد جايز بدابلي دي حساب تحت يكون فونو جايز دامو مسكت تحت يكون تحت ثانك يو سو ماتش سماراني اتس اوكي خفيك يا اختي خلاص دامو جايز بدابلي دي حساب جايز نخيد جايز حتى بدابلي دي حساب نيري اخ بيلا تدير فلا جايز وانا غير بفهم مسانا كو امزلو انت بزيج غورسي ومعولات لما انا جميره لما انا جميره ملمخه كسبلو لما انت لك احدث كرقم انت فنو با كدانا وصينا لمنا قم دليهم يا ودي انت ايدي بانشمنت قال لما تشاتات انت دسي دايل من اي ولد يا اخي دسي مانشي حبيبي دسي ጭንቅላት ተጨናነቀ ደህና ነኝ ደህና ነሽ ኦኬ ችግር የለውም እሺ ኦኬ
شكرا لهم أني ناشنف أني ناشنف أني إني ناشنف فعلا أني نخي بسبب ناس تحكوا قريبا ياتي يعني بيتساب او تايم قريبو يام تايمينج guys تايمينج تايمينج بليز روزا عيني يا تايمينج guys كان دائما على what is this family family كنتش حساب كنتش حنقل تبي انت تقبر لها في غزة سنايب guys بليز دائما كان غير وانت سنايب نوعنا عادي شي ثانك يو ماري ثانك يو ودي ماردوكاي وسخلنا شيني سعرنا يمنا كتسعرهم ثانك يو ثانك يو فاميلي ثانك يو كلاتكم ماردوكاي ما كون من ما يطعمني جايز بقلت اصبودي بقى كنتم تتصاوتوا قلتنا نتصاوتنا مس دسي اوكي انا ما شغط اللي انا ملي اسلب بخلت انا لا ودها له وانت لا بخلت يتصبقت له ناين قصالي دبل كادو لخن حجي اوكي قبلوا ليش اللي هنا اللي لا كان نጫወታለን እኔና አንቺ ኦኬ እኔ ጋር መጫወት ሰው ፈለው አድርጊ ለበላ በሂ ወርደው ለፈለው በልበል ፎሎ በእንዲ ላ ቀን ጌም እናጫወታለን አርበሽ ነይ ፈለው ጃስት ነይ ተበራበራ ፈለው انت حممتي انت تطلع مين مرق جاست فولو باك فولو اي فولو يو انا بدي وات ذا هيل هيك زار ولا اندي تمني ولا نحجي ساعات زي بالجزء هو انا زي بالجزء زي الافكاي wait sorry سبح ما قالوا اوكي بقى اني يالكوش فولو ارجي فولو لاردي هيتي اوكي فولو يعني هولت يا اوكي ሌላ ቀን ስትመጪኛ ቤት ፋይቲንግ ኦኬ باي جايز نخلق موزد لكم مكاتبنا باي دعركي كلهم ما انت ابا لا يفلنا حوت تتخلوا قولوا ده انا بلوم بحق هاتي دشي سلام منينش دناني قالولش دناني አባትክ ሳውን ፈረስ ነው አንተ ጭንቅላቴ ፈረስ ምን ነይ ፈረስና ፈረንጅ ተለያይቶ ነው የምታይሽ ወይ አንድ ነው